السلام علیکم، امید کریساں سارے خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دی سویر دا آغاز کریندے پیوں تے اساں ستے ہالی پئے چارپائی تے، تے دند کلیندے پیوں سویرے سویرے۔ جیڑھا میرے چینل تے نواں ہے، جیڑھا ݙیہدا پئے ویڈیو میری، او کٹے شٹے نہ ݙیکھے لازمی، تے لائک سبسکرائب جیڑھی بھلائیاں جیڑھی چیزاں ٹھوک ݙتیاں ونڄن۔ تے جیڑھا پاکستانی میرے بھرا ایں ملک کولوں ٻاہر محنت کریندا پئے، سارے کوں میرا سلام۔ ہݨ اڄ دی ویڈیو دا آغاز کریندے پیوں۔ گاؤں دا کاٹا ویندا پئے تے اڄ دکاناں بند ہن، میکوں اے سمجھ نہیں لڳدی۔ تقریباً 9 تھیوݨ والے ہن، دکاناں بند ہن، سجھ ابھردا نہیں پیا تے کوئی کائنی ہالی آیا۔ کلھا میں ٻیٹھاں، سوچیندا پیا اے دند کلا گھناں تے ولا ناشتہ کر گھناں۔ اے ببری دا ٻوٹا ہے تے خوشبو زبردست ہوندی ہے جی۔ ہاں، تقریباً 30، 40 پتے پٹ ویندا رہنا خوشبو واسطے۔ ماحول ݙیکھو، ݙیکھو، سموگ ہے ہالی تک۔ سجھ ابھردا ہے تے ݙسدا نہیں، کوہیڑے سارے اتے تے سلھاں تھپیندیاں پئیاں، سلھاں سکدیاں نہیں۔ میکوں لڳدا وݙے پکھے لاوݨے پوسن جیڑھے سلھاں سکاوݨ والے ہوون۔ پکھے ایݙوں لا ݙتا تے بس چلے پیا تے سکے پیا۔ موڑی بجلی مہنگی ہے۔ طارق خان سلھاں تھپیندا پئے۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ پانے تھپی کھڑے۔ ہݨ آ ڳیوں گھر تے ناشتہ کرݨ سویرے دا، تے ناشتہ کرݨ توں بعد ولا ملسوں ولاگ وچ۔ ناشتہ کر گھدا سے تے تقریباً 10 تھیوݨ والے ہن، دکاناں بند ہن، ہالی میکوں لڳدے بند ہوسن، بند ہن۔ ریڑھے والے ویندے پئن۔ ویندوں اتھائیں ڈھاندوں جتھاں پہلے ہاسے۔ مچھر نے دکان کھول ݙتی۔ ہاں، اوئے مچھر، اے کیا بلا ہے اوئے؟ اے بی بی سیٹھ دا گھوڑا ہے۔ اچھا۔ بی بی سیٹھ دا گھوڑا ہے۔ مچھر جیویں آئے تے بس شیطانیاں تے لڳ ڳئے۔ او بڈھا جا بھائی لے لے۔ او ݙیکھو۔ اے آئے۔ پہلے ڳئے ہاسے نور والے، وہاں کٹنگ کروائی سے تے کٹنگ بݨ ڳئی ہے تے دھاں دھو گھدا سے۔ ہݨ دوپہرے دی روٹی کھا کے ولا ویندوں کوٹلے، کوٹلے دا چکر لا ویندوں تھوڑی دیر بعد۔ روٹی کھا کے ٻاہر آ ڳئے تے پیٹر چینج تھیندا پئے، پیٹر اڄ چلسی، رڑ رہیندیاں پئین۔ ہاں، اے جیڑھا وزنی وزنی پیٹر ہوندا۔ ہلدے چلدے نہیں، پتہ نہیں طریقے نال ہک چا کے ٻئی سائیڈ رکھن، ٻیا والا اتھاں فٹ رکھن۔ اے پیٹر بݨدا پئے ولا پاݨی چلسی پورا ݙینہہ تے عابد کہیں ہوں آندا پئے۔ اے ݙیکھو، ہݨ ویندے پئے وستی تے وستی دا چکر لویندوں۔ اڄ ہیں ہوٹل تے کوئی کہیں نہیں۔ اڳوں تے ویندوں۔ اے اتھاں رمضان ٻیٹھے بس، تے ٹی وی شی وی بند ہے۔ ہݨ آ ڳئے چودھری دی دکان تے۔ مولوی دی دکان بند ہے تے چودھری اتھائیں ٻیٹھا ہوسی۔ چودھری ٻیٹھے۔ ادھر اختر ہی ٻیٹھے۔ اتھائیں بانو۔ ٹھیک ہو، فٹ ہو؟ اے زمیناں کوں پاݨی لڳدا پئے، کیونکہ کݨک چھٹیج ڳئی ہے تے پاݨی لڳدا پئے۔ عنقریب پچھے ساول ݙیکھسوں۔ پاݨی او کیاریاں کوں لڳا پئے۔ پیٹر ݙیکھو کتنا سپیڈ تے چلدا پئے، پاݨی دی حالت ݙیکھو کتنا مٹھا ہے۔ اے گندم دی کاشت تھیندی پئی ہے، اوندے واسطے پاݨی ویندا پئے تے سپیرے دا پاݨی بعد وچ ویسی۔ تقریباً مغرب ہی تھیوݨ والی ہے، حالی ٹیوب ویل چلدا پئے، پتہ نہیں کس ٹائم تک چلسی، ولا سویرے ہی چلسی، لگاتار چلسی 2 ݙینہہ تک۔ 7، 8 وگھے ہن، او پلیسن تے ایویں چلسی ودا۔ اے ݙیکھو کبوتر، ݙیکھو کتنے کبوتر ہن۔ ہک ٹکڑی اے ہے، ٻئی اے ہے۔ اے انہاں دی آخری اڑان ہے، ولا اے بس کر ویسن۔ ہݨ ویڈیو دا اینڈ کریندے پیوں تے اجازت منگدے پیوں۔ تساں جتھاں رہو خوش رہو، اپݨا خیال رکھا کرو، ݙوجھیاں دا نال خیال رکھا کرو۔ ہݨ ساکوں ݙیو اجازت، اللہ حافظ۔